السلام الله عليكم ورحمة الله وبركاته. وأنت نوع مالك لي يا برامج كلا وأدو حيسة بدل سأو جدا ما أنت لكم حفرية أبوان كوينة أبوان داوس يعني أو كلمين يا هدي إلا هي أبوين إن واحنا برامج اتحناء لو أنا هم بسعون دونا إن أنا قلبت كدا فرن ميشا برامج كاس أو أه ما نسدي ويريد اللي مرع بحضي هلع ديري والله دوغي قرن إيو سمدا كور ay dhexmaday aqoonadii waweynaa ee Soomaaliya inaannu research badan ku sameeynay iyo tacliil badan aan raadin badan ku sameeynay inaannu bulshada dib ugu doono maadaama saaya ahayd awood badan oo xog badan oo marti badan ku dhex jiro dadka Soomaaliyeed oo jiilka dhamaanaya loo baahan yahay xabar tan sidoo kale maasaas waxa jira dad badan oo duubay erfi casoo gaarsiiyay oo dadku soo bandhigay qolo walbana waxay muhiim oo afka iyo dhaqankaba ku taxaddado waxa ay muhiim tahay inay dadka tebaranin inay dadku soo gudbiyaan wax alla waxay ku wadaaneen ama dadka ka qarsoonaa ama la soo dhihin ama dadka duugay aysan ka wada gaarin hadii ay booreeyno aniga baan ka maanta falanqayn doona waana soo dhow abaan gubshaale aad buu maasan yahay waana dhan wahay waxaan u malaynayaa wax kale looga laabay ma jirto halkaana waxa uu yahay ma garanaysaa waan kaalmeynayaa buu yiri kaalmo ma jirtay waxa weyn yaa kaalintiisu ka qaadanayaa abaan maasan tahay maasa horta haa dheer asalaamu calaykum Soomaalidu waxay kala dhigayeen afwaanin waaweyn oo heer qaran ah ay kollay ka soo dhex muuqdeen in badan maasadan xifaaltan baa ku jira aad u muuqanahay oo gobolada Soomaaliya wada saameeyay oo ka geysan geysan xilliga soo tuuray horta maasadan taariikhdeeda iyo xilliga bilaabatay iyo waxyaalihii gundhiga u ahaa bal aniga iyo bulshadaba nooga faa'iideen waa horta aad baad u mahadsan tahay maasada halac dheere waa maasa caana oo la wada yaqiin oo Soomaalidu xaweynteedu badan garanaysa markii sugaanta Soomaalidu ee qofku ay ku soo dhacdo waxyaalaha ku soo dhaco ugu horreeya waxaa ka mid ah halac dheere iyo gubay iyo siinley iyo qof haduu ehelo sugaan yahay waxyaalaha ugu horreeya dhagaysi ku soo dhacay sugaanta maasadan halac dheere horta lama haya taariikhda iyo maalinta ay bilaabatay inay xad ahayd inay sabti ahayd inay isniin ahayd si rasmi ah waa kala garanay looma hayo maasa horta waxay bilaabatay bilowga qarniga 20aad intii u dhaxaysay 1904 ilaa 1908 intii u dhaxaysay ay bilaabatay ayay maasadan bilaabatay ee xilliga ayay ahayd xilligan xifaaltan baa ka jirtaa sagta maasada maasa aad xifaaltan baa ku jira ayay ahayd qaab reerana dee waa isugu jawaabayo soomaalida waagi hore wax caadi bay sidoo kaliya wax lagu fahmi karo ayay ahayd maasa horta waxay u dhexaysay haddii aan si kale u dhigin maasa waxay ahayd reer ciideed baa ragga doola iyo ciid iyo ragga reer madowga ee maasa horta u dhexaysay marka hore meesha ka bilaaba marka maasa bilaawgeedii waxay ahayd reer madow iyo reer ciideed ay horta asal ahaan u dhexaysay laakiin marka dambe way ballaaratay oo magaranay saade meelo badan ee gaadhay oo deen isaga soo jooga markii dhanka kale la aado asan waxay ahayd bilow ugeed hore aan la filin oo waxa weeye raggu xidid ah oo xididnimo ka dhaxay weliba xididnimada way kala tahay xididnimo cusub oo deen magaranay saade marka aasaas iyo ka dhaxaysan way ahaayeen taas qaabka ku bilaabato oo laba waxa weeye deegaan oo nooc aad u dhaxaysan yahay rag xidid ahna u dhexaysmayeen maasada abaana maasantay horta si soomaalida u dhexdo xididku horta waa sunni waxay dhahaan xididku waa sunno waa laga tilaabi karaa sida ay dee soomaalida markay waxbanaysanayaan waxay la yimaadaan si sunnada loogu tegi karo adaan la tabaadin ajar ugu qoray haddaan ka tirtana aan ugu cadaabin waxay ka dhahaan xididka macni waxa soo samaysan ka dhayay oo rabeen dhahaan waxay dhahaan xididku waa sunni abaana horta maasaas horta waxa jira xiliyad dowlo iyo ciid iyo midow bay u dhexaysay naam horta waa dhul baaxad ahan aad u kala fog xamarka sababay inay maasaas u tiriyaan xiliyad dowlo iyo ciid macna xiliyadnimana waa jidhi saada ii sheegtay macnihii qaab noocee ah maasaa ku bilaabatay maxaa kusgaraynaya in raggaas ay soo jawaabaan iyadoo dhul badan u dhexeeya dowlo iyo ciid iyo midow aadi waa dhul haddii xoogaa baxdaan aad u kala fog aadi markaad si u fiiriso deegaanka soomaalida aan aad u sii kala fogeen maasada horta waxay ku bilaabatay soomaalida waagi hore markaad doonaysid inaad sharaf iyo karaamo iyo cizo aad bulshada ku dhex yaalto
مدى عانمة هذا وقت يعني عانمة اللي رهيب قبل مسلف وحرادينية سلف فهم كذا ها قفقو الدنيا ها إنه سياسيا يعني نظاميا يوعدوا برشل إن لقيت حجرته الدنيا حد الدنيا جري قبر ما قال أي دلنا خير لجرنا إياه وبرشل ما قط إمام سونايسن كل حد بقر يو سلطان يو جراد يو أذون إن مجا إمام سونايسن ها قبر أوله الدنيا صار قبر أوله لثري ويزن ده قبر وأم أذير وياه أما ديهم قرانا يساعي ويلكيس أوله لام ويرانا غير كبرتيا أذون حقش وعاد سومالي وحوي وحوي سمعاد ولا بيا هاي واحد عضي نل أورينجري أحمد بولالي أو دولة عيدا أيها الحصاد أنت قبر خير كندي ده وحال شغل أنا كندي كمان أنا يا حي خير كنديدنا وحي هيا غير كي كترين شري جي جمدو قال هن مجال هذا خبيه أو مركا مود مركا يكمل مليين خير كنديد قوس كي كترني أيها هاي وري وحال شغل مدوك ودواء لحزن صنع إيه ميشا كترني إيه كترني يا أتقرني ساعات غير بغرتوية لحزن صنع مال كترني مركا قبر كدوانس ما حد يرد بيقوي كله ولا اسمين بلال ولا اسمين بلال نين أورين كذي مركا أحمد بولا عليه أصلاً عيدها وحوي أصلاً ولف تركيز ووجي يغيره الغيره تليه عرقة حوي أي هايين أيام وقبرك صعدهم هيك كانت قبرنا مركا دوني سنة ده سومالي نظام إياه دقن إياه ودوني الأمر إلى الأمر إلى هذا يمكن مركا حق عليه مركو قبر دوني إنه رجع شامبورة ده عرارة إياه دير مذوب سويتشر إنه حاوي صوت كحيو مقرنا يساعي حرقة يحارة يحرمنا وحودين يا يا رب وصيقة إنه هرا وصيقة رجع يسلك حياة رجع مرك أنت بدن وقت أيضا حالك في رجل رجع منك أوت رجع نوعي رجع مرك هيبت بشيل حيد لو قرني جراد يأفتهن ما لو قرني رجع أفكو حوق ليالا وحاوي كرو شوك مراكس اللي قوي يغن انو نكا كنزل ايا هايدو حيالا صغفا احمد بالله عليه احنا انت كموسن الدوفن كموسن الدوفن رق قرمدو يعني احرابالا احرابالا غري او هدي المقبيرتي اياه ودي ايو صوك عيس ادوك اتنا وحو يجيما رقا مرحب فردولي اياه جاي حيان فردوه دي حرما حوالا يحرقا وحوودين بي صوك عيستان وحي مادين مدو هاي كان دي عرق يكون الله مدو بي مادين رقا سوعا ايا لو سودوي سمع الحبين اللي قدي يا لو سودوي لا هير لو سمعي دي جيدة يحوي مالين كي هرصدان ايو هوي هبين كي بوهي داني لو سمعي رق مالير كي يمدو نعاو انكو يمان برسو حكاتك ايما وارق مالير كي يمد باه مرق رق هرت سلا بي كل ما أنا أعرف حد إني ماذا صدق يقبل قبرنا كين الدين ويدوني قبر إني كربين وحاهد أحمد بالله أحمد بالله رجع مركب وحكم إذا هؤلاء سعوديين لأورين كيري حسين عن شور علي وهنيك ما صدق يكون مجا عالنتر وضدك قبرنا يان هل عدل هل عدل هل عدل هل عدل ما هم مركب هل قفص ما صدق لو بحذية وكلا ما هن وهنين مجا عيون هل عدل مركب نين عضو ديره هذا غرق صنبو هذا ليري أو هلا دير يعني لو قلنا نسجر ما هلا بركة هلا دير نيكا أيوة حماسة روسا قبسينا نيكا أيوة حماسة نيكا هو مجا بحدي رجعنا سيدا إيه كوي مدن قبضة أيقظونتي إقصاد أنا رج ساس أيا حدني مدن دين كاس أيحي أبغى أنا حماسة تاني أرتي ده سيدا كيف فهمي كرو وأحرق باتي يجيلي يروح الظهر معها وضع وقبل ردوه إيش الوضع لا قبل سيدا ده إني بقر غير بقر أحدون يعني الله يعزك حالته حالته أشكر الله حالته تلامك رح حالة وحول بق وحموتين كره كرك اللي جاي لها هو اسبيهم بهم تأيو يا رب غرنا تشوق يا غير حيدا دي حالة ده قوي من حالة ده سكر ما نصدق مركان في إننا أبي العزة وحلا يسوى محرم ما نصدق مركان نك أحمد بلالها يرجي سرير كي أصدق الفريسة قبل ما صدقت ما أصدق مرك حقيقة تمين ها عريس كم ها القوس هذا قتلا صومالي دو هو كريه كنت قال ما سجنت يا هذه
أف يا بكرة سوغانتو أيا هاي توك وقطر سنة ما وأنا سنة وقتها فرق ما سوق بنشرين وقت السوغانتو الواحد فالتم بنشرين ويا هاي أنا كوسي دول مرة وقت وحيا هاي أي نوع يا رجل سوغانتو صومالي اللي راح أصلها هانتين وقت أول سنة أو حاول أقول بالليل وش شرف بالليل وقت اللي راح أنا رجي مرها أها وأنا دي ولا سنة ويشوف الحلقة وين ولا يا أو تبحث في الصومالي وها بما أن طولنا هذا أتقو أركي كلا يصدق ديوان كصومالي ديوان كصومالي يا جودها دي ما صلاة ما مجمع يا جودي سوى أتقو أركي كلا أو كان أو كم إذا سيمحاء عبد الله حسن ترويش كي ويا دي هالجمال ويا أو كم إذا كمان بلحن أو كم إذا علي أنا قرية علي روح أو كم إذا هبل هبل لما ديكو حقا ايام مختي حقا وحاول سوغانت وحفاظا لما انت والله اسكو سنة الشيء انا سنتكي قوبي سنة ليرا حفل ايا انو هاكون سديد بقول لحنا نشمتي حقا اسكو الله يا الله الشيء حقا الشيء ما يحاين تولو مركا حق سوغانة كده حيسا حفاظة كده حيو دعنا اي كده حيسا ويا حيا حقا هرتو اختي يا نورا ما سأل مركو حد عادي مادام ما سأل وحي فالتام اتشري رجع مركا قبل وصول قول الفلسطين ويي مادين او دي قبل دي لقو الدونسي او وحاوي حدد ايو حيقة عربة اي سبرتين او قبل دي لقو الدونسي ايا رجي هوريك ما يسان بحل ما يسان نقو رج مركبة لافتا ما يسان لامن مادام دكو داد اهل حيان او داد عاصبة اي اي وضع حيان صمالي دان وقت قاعد دي جود همبا يعني ده سبح مري شريه ده رسول كل أول لنا ومستش شرينا وقت يا عرو أدو على ده وحي ما راح يريه يروح بيت سك حاول سك راح تشوفه حاول ده مع أمك كي عرق تشوفه كبير نستان يا حال الشيء ما صار الصواب تفرطي ما زرته صوابته فرط مرق هو كفتم هنا يا حي ايا لو قاطع رد مركو هرب كسر شوابي حتى ويا رعيه حتى كفت ما وقف لكن وضمين وايد بلارتي ارجع هوب كل سنة دع هي لو سنة تاعي وحبال دوري كذا ما زوي لما المركز عرفته تسمه البعاين هذه يا هي لو الله خيراني أنا وحوي علمي زين أدو علمي اسمه واحد على مركز يجو مالك دمتشو جيت هالصاي حيث لا تشوفه هلبة إيوه حول بلوقة رأيه ما كانت هلبها إيوه دي مقرانة إيساهي فوتك مرقة إيوه مقرانة إيساهي رقا أنا رقا دي بغورتو إيوه مقرانة إيساهي حيبتي هوبيوت دي قروا بريسك أسود دي قايا بريسك وقالت بريسك دي بحب لا إيوه هاي آزيا ورشوف هاني تشير لفتر إيساهي لابيه الإرسالات قروا يا ربي أنا ما هاي آزيا أكتر الله إيسا آدو إيوه رقا دي هيبكي بحبه كل الله وقيت شوف يا حوقها ديبا وسيو صير ده. آه دي. جيت بكو يرعون معه. ما كان نم هذي كم بدها؟ أيهيري نيو يا خيره. بيانوغا كير. بيانوغا كير. خيره. آه دي. يا بيانوغا كير. آه يا. هاي سرقة نوغن وجيت كف لنا كهر سنة. أنا ير جبا يرد. أنا ير خير كي جبا ده لقى صوت ضارة. الله. هاي تو مرت الله أنا ير كم بدها؟ آه دي. هي جيت كي لنا كهر سنة. مركوني كان يريا رأيت كبيا نوقة دور. إن كنا رجع ما كان جراني. وأنت هو مغلي يا وفر يا. أيو نر رجع كم إذا هاد ويرى هاد عديرو. أكديس. أكيد بيا نوقة دور. أكديس. كديس بيو. علي شرماكي نوقة بيو. بعدين كديس بيو. أديا. وعلى شرماكي نر بتشوف مش بتشوف مرها لي. كنت يا بيا نوقة دور يبيني. أديا. إن كيا لا مركي مو بحيو. كح لكن دي رجي وحوي ماشي لو يميدو قبل بيحيو عرق شو كوح على يرا انا رج او حوي قرمدو يرا على يرا اسكو شنو مال فدي ايو انك يرا ويمد كاسو يجي وانا ما كي نوكر عيد نوكر عيد هذا وحصام ريب وجيت كي شو اعلاها بيا نوغا دون اديا اوكي هالكا تشوكتي ايو علي شرماكي يجي ورماندو نك سلايير مقرنة سامو. آه يا. نك سلايير. مقرنة سام. مقرنة سامو. سويد أنا ونك رجع ما كلا. نك أنا قرن معي. لكن أنت أكوشر. نك ما قعد يسوق. مركل سكوها العلني. يعني أنا مركو يري.
يا وحاوي نكاس يوسف وقبل يعني حرق ديره وما كديس بمغلي حلو عرسك سلام كم مغلي نك حرق ديره لي هذابي لكن ما قاعد يسكر أنا وقرن ماي نك اللي يلا هذا مركا على شرماك هكا أيوة طش وبح على شرماك بكا قبل أيام أبو مغلا على شرماك مركا قبل وهو الرجال وحرق ديره على شرماك تري على شرماك يا تري مرك بيما خير كان نقول لك كان أي صوب يجاوب يا رب الله أي صوب علي شرماك فرحة فرق ما صنع فرق بمنك وري ما صنع فرحة أركبون ما صنع مركب في سو عريس كذا إيو مستخ سو هذا اللي يعني ما صنع سو عادي يعني حلو بدر بدل وما يشاكو جرب غير كيا بيا نوك يعني وين ناس مركب إنه خيمة نفس كذا كل جد خيمة يا قبل مكان سفيري مكان عريس وين أهدي الكب يا بينو كان وراح صح على سكويتش مركب ركوب ركوب مرتيه ما يسنبور قال لي كان مركب ما سوين تال انه على شرماك وقال جوا ركيه بينو كان مرتك اسوي دين وبعد وان دتك الصوماليين تشيل كذا حاجه تشيل كذا بالضبط ايوه فهمان ويسن وقال انه دول غادي يشري اتكسر حاله بعد كم ها إرسلي وما ها يعني ها كوجر ماشي وحاء كوجر ما صار غرتها أدب عرستك نينك وحاوي دواني سودين دون نايد هل هل بعد بتشوف صندوق ما صار أدب عرسته بدر أهدا لا بقى هاي غرت هل وحي هاي مرتدى إن أتقون صوت أو دي غفك أتقو مرتدى كوا أت مرتد سوريويز iyo soo dhawaynays di waxay ahayd ayada gunuma ahayd ba aadiya tan martida qabowayd gunuma ahayd wax laga dhintay aan martida ka sheegato dibay ahay aan Soomaalida aadiya aysha ma qorto ma garan waayeen inay marti u joogto ma garan waayeen anin ogbu aha in marti ay u joogto labo inu xidid u joogan martida kala culus tahay aadiya inu wali xidid u joogan oo garowsan oo garowsan waan garanay waa ayuu aha ee waxa jiray marka qaysan marka ayadoo xidid u jiray waxa jiray wax xaroo qoonsanay aadiya ee jiray aashama dimaag uu ku furana ula aadiya dadan raaciyeedka nin ahaayo de garanay saay ragga kamid aha ayaa marka ragga soo baxayeen ayay soo mareen nin ragura uska ahaayo nin gabyaan ugu aha ninkii ba ما كان يسوي بحيين ده نن أفتهنا أو ده قولة شوق ولا أكسل أو لا إسكهر مريوها أحمد بولا لما كنا سوق حيستو ده معنيك هذا ده حقي كم حول سعده كم نوع ده تنوع يرنيه هو مش هطلع مرة عكرا هو يقول هذا كهاي جدا أحمد بولا لما كنا حد معي إن أنك هم جور قريب صار ما ما دام أتجلو شعلين وحول رجال يركع وعين وضم يا مركي نقلق الدور aya waxa la seen jiray 25 halaad oo liira soo aya dadka jira la keenay loo celin jiray aadiya oo hawl toon halaad baan ku seenay aan midtay oo raacmi markii ninkii wuxuu yiri nimanka waxa weeye rehabyo ee reemay oo xoolo ka soo laabanayo marke waxay u dirin buuq raaxda iyo tubta iyo playka iyo waxa weeye soo dhawyada waxay u dirin buuq gabi u tiriyay markii كويت على شرماك مرك قبيدي أسوقاري أسوقاري رجع أنت يا إمام بق ورق صومي ماي وحلي نيجي هم الله حا أياس لا أقبيه سرع بورها على مرك أرنتي بقول لك نايو ماله كفر أيوة مرك هل كان مرك فكه علي تشارلز مرك علي كلية وحد هو جرا وصل كاس ماله كفر لا مرك أرتس صعب واحد السلام الله عليكم ورحمة الله وبركاته صاحب بدن شرفت بدن محمد سوق مبين برامج كيني نص عضي وأوان ضاوس مرتين أوها من برامج كنوس رحي غني حس أي نقص سوق مبين هدي لها إذا كده وربعي برامج ك ودوان لفردون هدي لها إذا كده بيت كان أوان ضاوس يحرس عنده تان قب شال ميدي هدي لها إذا كده وحين السوق تدر أقول استعدونا أما قوية واستعدونا ما صدى الله معه حي حرع دير وعاون سوديني قبت الأهرس أهرع عهد يوم حاسوبي صابتك بلاوتي حاجك بلاوتي إيوه قبل جاودي سنتو لقيها لارجي
xiritsinimada xaas ku soo aadiyey su'aalahaas caawaad kaga bogateen barnaamijkeenna insha allah iyagoo faahfaahsan iyo meel laga soo kala galayba iyo abwaanadii taariikhdooda iyo weliba gabayadoodiiba barnaamijyadeena taxanaha oo dambe ayaad kaga bogan doontaanin hana mogaanina saaxiibayaal halkan kala socda barnaamijka salaamullah.